ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈن بىر ئىككى جۈملىدە مۇھاكىمە قىلىپ باقايلى. 3-ئاينىڭ 25-كۈنىدىن 28-كۈنىگىچە چاۋشيەن دۆلىتىنىڭ باشلىقى كىم جوڭ ئىن بېيجىڭنى زىيارەت قىلدى. دەسلەپتە ناھايىتى قاتتىق سىر تۇتۇلدى، ئاجايىپ سىرلىقلاشتۇرۇۋەتتى ئۇنى. سىرلىقلاشتۇرۇپلا كەينىدە ئۆزلىرى ئاشكارا ئېلان قىلدى. بۇنى دەل شۇ ۋاقتىدا ئۇچراشقانلىقى، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ بىلەن كىم جوڭ ئىننىڭ بېيجىڭدا ئۇچراشقانلىقى بەلكى بېيجىڭ ئورۇنلاشتۇرغاندۇ. بەلكى كىم جوڭ ئۇن ئۆزى تەلەپ قىلغاندا، بۇ تەرىپى سىز بىلەن بىزگە قاراڭغۇ. چۈنكى ئېمبارگو سىياسىتىنىڭ بېسىمى ئاستىدا قالغان كىم جوڭ ئىننىڭ دۆلەت ئىچىدىكى ئىقتىسادىي ئەھۋالىمۇ شۇ دەرىجىگە يېتىپ كەلگەن. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بېيجىڭدىن يەنە ئاز-تولا دوللار ئۈندۈرۈۋېلىشنى مەقسەت قىلدىمۇ، بۇنى ئۇققىلى بولمايدۇ. ئىككىنچىسى، رەئىس شى جىنپىڭنىڭ شۇ كۈنگە شۇنداق ئورۇنلاشتۇرۇشىنىڭ سەۋەبى، بەلكى كىم جوڭ ئۇننى بېيجىڭغا زىيارەت تەكلىپ قىلىشنىڭ سەۋەبى، بىز سىلەرگە لېكسىيەلەردە سۆزلەپ كەلدۇق. تەيۋەننىڭ ئامېرىكىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە ھەقىقەتەن تەۋرەش خاراكتېرلىك ئۆزگىرىش بولدى. بۇ ئەۋۋەلقى تارىخقا، 40 يىللىق تارىخقا سېلىشتۇرغاندا، ھەقىقەتەن تەۋرەش خاراكتېرلىك بىر ئۆزگىرىش بولدى. بۇنىڭ ئىچىدە بولۇپمۇ ئەڭ مۇھىمى تەيۋەن سەيلى ساياھەت قانۇنىغا پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشى. بۇ جۇڭگو ئۈچۈن ياكى قۇرۇلتاينى يېڭىلا ئاخىرلاشتۇرغان جۇڭگو ئۈچۈن، بەلكى ئىچكى قۇرۇلتاينىمۇ ئاخىرلاشتۇرۇپ، يېڭىدىن سايلىنىپ قايتا رەئىس بولۇپ چىققان رەئىس شى جىنپىڭ يېتەكچىلىكىدىكى جۇڭگونىڭ رەھبەرلىكى ئۈچۈن بۇ بىر ئېغىر دىپلوماتىيە ساھەسىدىكى بىر ئېغىر ئىش بولدى. يەنى پاسسىپلىق بولىدۇ. بۇنىڭدىن قانداق قۇتۇلۇش كېرەك؟ بۇنى قۇتۇلۇشنىڭ يولىنى بىر ئىزدەش كېرەك. زادى يول نېمە؟ شۇڭغىچە بولغان ئارىلىقتا ئامېرىكا جۇڭگو دىپلوماتىيەسى تەيۋەن مەسىلىسى، مەيلى سودا ئىقتىساد مەسىلىسىدە جۇڭگو، باشتا ئېيتقاندەك، بىز لېكسىيەدە سۆزلىگەندەك، پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالغان ئىدى. مۇشۇنداق پەيتتە قۇتۇلۇش ئۈچۈن كىم جوڭ ئۇننى تەيۋەن، نېمە، كىم جوڭ ئۇننى چاۋشيەندىن جۇڭگونى زىيارەت قىلىشقا ئېلىپ كەلدى دەيلۇق. خوش. شۇ ۋاقىتتا بۇ يەردە بىز، ھەتتا سىز بىلەن بىزمۇ بىراز ھودۇققاندەك. نېمىشقا دېسە، بىز ئىزچىل ھالدا تەھلىل قىلىپ، بۇ يەردە چاۋشيەن يېرىم ئارىلىدىكى ۋەزىيەتنىڭ ئۈستۈنلۈكىدە، بۇ ۋەزىيەتنى كىم كونترول قىلىۋاتىدۇ ۋە كىم تەشەببۇسكارلىق ھوقۇقىغا ئىگە دېگەن مەسىلىدە سۆزلەپ كەلدۇق. تۇيۇقسىزلا كىم جوڭ ئۇننىڭ بېيجىڭگە بېرىشى، ئەلۋەتتە، بۇ ۋەزىيەتنى بۇزۇپ تاشلىغانلىق بولىدۇ. كېيىن بىز ئۆزىمىزنى تۇتۇۋېلىپ ئويلاپ باقىدىغان بولساق، ھازىر مۇھاكىمە ئارقىلىق ۋەتەنداشلارغا يەتكۈزۈپ باقىدىغان بولساق، چاۋشيەن يېرىم ئارىلىدىكى ئەڭ ئاساسلىق مەسىلە پەقەتلا بىر. چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش. بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچىسى، چاۋشيەن يېرىم ئارىلىنى يادرو قوراللىرى بىلەن، ئاتوم قوراللىرى بىلەن قوراللاندۇرغان دۆلەت زادى كىم؟ قايسى دۆلەت؟ ھازىرغىچە بۇ ئوتتۇرىغا چىققىنى يوققۇ. لېكىن تور بەتلىرى دەۋاتىدۇ، جۇڭگو كەينىدە تۇرۇپ تېخنىكا بەردى، جۇڭگو كەينىدە تۇرۇپ پۇل بەردى، جۇڭگو كەينىدە تۇرۇپ مەدەت بەردى دېگەن گەپلەر چىقىۋاتىدۇ. بىز شۇنداق دەيمىز. ھازىر ئوچۇق ئېيتقاندا، چاۋشيەن بۇ دۆلەت جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ قولىدىكى بىر كوزۇر. بۇنىڭ كوزۇر بولۇشى ئاسىيا ئۈچۈنلا ئەمەس، ئەڭ مۇھىمى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئامېرىكا بىلەن قارشىلىشىش، خەلقئارا جەمئىيەت بىلەن قارشىلىشىش ياكى ئامېرىكىغا يادرو ئاتوم قوراللىرى ئارقىلىق پوپوزا ئىشلىتىپ، جۇڭگو ئۆزى ئەمەس، چاۋشيەننىڭ قولى ئارقىلىق ئامېرىكىغا يادرو ئاتوم قوراللىرى ئارقىلىق پوپوزا ئىشلىتىپ، ئامېرىكىنى ئىندەككە كەلتۈرۈش. بۇ جۇڭگو دىپلوماتىيەسىنىڭ ئاساسلىق نىشانى. ئامېرىكىنى نېمىدە ئىندەككە كەلتۈرمەكچى؟ سىلەر كۆرۈۋاتىسىلەر، بىز كېيىنكى 20 يىل يا كېيىنكى 10 يىل يا كېيىنكى 40 يىل ئىچىدە تىبەت مەسىلىسى ھازىرغا سۆرىلىپ كەلدى. ئۇنىڭ قوشۇلۇپ كېلىۋاتقىنى ھەم تەيۋەن مەسىلىسى. ئارىلىقتا بۇنىڭغا شياڭگاڭ مەسىلىسى قوشۇلدى. ھازىر تاشلىۋېتىلگەن بولسىمۇ، ئارىلىقتا بۇنىڭغا ئۇيغۇر مەسىلىسى قوشۇلدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا خىتاينىڭ ئېھتىياجى، يەنى خىتاي ئۆزى تىلغا ئالغان جانىجان مەنپەئەت مەسىلىسى خىتاينىڭ سىياسىتى، تاشقى سىياسىتىدە گەۋدىلىنىشكە باشلىدى. شۇنىڭغا ئىشىنىڭلاركى، دۇنيادا بۇ مەسىلىلەر توغرىسىدا گەپ قىلالايدىغان بىردىنبىر دۆلەت ئامېرىكا. بۇ مەسىلىلەر توغرىسىدا گەپ قىلالايدىغان، ئەگەر گەپ قىلىشقا يول قويسا، ئامېرىكا بىلەن ھەمكارلىشالايدىغان بىردىنبىر دۆلەت روسىيە. باشقىسى بىكار. باشقىسى غەلەت. بۇ مەسىلە پەقەتلا ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ھەل بولىدىغان مەسىلىلەر. تەيۋەن مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى، بۈگۈنكى شياڭگاڭدا دېموكراتىيە مەسىلىسى ئۇجۇقتۇرۇۋەتتى ھازىر شياڭگاڭنى. بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈمنى ئۆزى بەردى، ئۆزىنىڭ قولى بىلەن يوقاتتىغۇ بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈمنى. تېخى ئۇيغۇرنىڭ ئىچىدە بەزى ئەخمەقلەر ئاپتونومىيە دېسەك ئاقاتتى. ئاپتونومىيەنى ئېلىپ تۇرۇپ كېيىن باشقىسىنى دېسەكمۇ بولاتتى. چىقە ئەخمەق. بېرىپ ئۇمىچىڭنى قاينىتىپ ئىچتىغۇ دېيىشكە توغرا كېلىدۇ. لېكىن يەنە شۇنداق دېگىلى بولمايدۇ ئەمدى ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرى. دېمەك، بۇ يەردىكى مەسىلە، ئوتتۇرىدىكى مەسىلە پەقەت ئامېرىكا جۇڭگو دىپلوماتىيىسى ئارقىلىقلا ھەل بولىدىغان ئىش بولغاچقا، خىتاي بۇ يەردە ھەم تەھدىت، چاۋشيەن ئارقىلىق ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىغا ئاتوم يادرو قوراللىرى تەھدىتى پەيدا قىلدى. ھەم ئىقتىساد ئارقىلىق ھەمكارلىشىپ، ئامېرىكىدىن نەپ ئالدى، پايدا ئالدى. بىز ئۆتكەندە لېكسىيەدە سىلەرگە سۆزلىدۇق. مەسىلەن، پەقەتلا بىلىم، ئەقلىي مۈلۈك ھوقۇقىغا ئوغرىلىق قىلىش بىلەن يىلدا ئامېرىكىدىن ئېلىۋاتقان ئارتۇق ئالغان پايدىسىغا، ھاينىغا ئالغان پۇل 600 مىليارد دوللار. مەن يەردە بىر ئىنكاس يازغۇچى دەپتىغۇ، ھەر يىلى بىر ئاۋ ئاماتكىنىڭ پۇلىنى جۇڭگوغا بېرىۋاتىدۇ ئامېرىكا، ھەر يىلى جۇڭگوغا بىر ئاۋ ئاماتكا قۇرۇپ بېرىۋاتىدۇ دەپتىغۇ مانا. ئىككىنچىسى، سودىدىكى قىزىل رەقەم ياكى تەتۈرپەق. بۇ نۇقتىدا ئېيتقاندا، 300 مىلياردتىن ئارتۇق، 400 مىلياردقا يېقىن قوشسىڭىز، دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرىدىن ھايان ئېلىۋاتقان، جۇڭگو ھايان ئېلىۋاتقان پۇل يىلدا 1 تىرىليون دوللار. قايسى ئىنسان چىدايدۇ بۇنىڭغا؟ قايسى ئىنسان چىداپ تۇرالايدۇ؟ لېكىن ھازىرغىچە 17 يىل ئۆتۈپتۇ، ئۆتكەندە سۆزلەشتۇق. سودىغا ھېچقانداق، سودىدا بەرگەن ۋەدىسىگە ئەمەل قىلمىدى. سودا نىزامنامىسىغا بويسۇنمىدى. ئېنىق يىغىپ ئېيتقاندا، ئادالەتسىز سودا قىلدى. شۇڭا بىز جۇڭگونى جازالاشقا ئۆتتۇق، دېدىغۇ ئامېرىكا. بۈگۈن سىلەر دىققەت قىلدىڭلار، ۋەتەندىشىم. ھازىر ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلە ھېلىقى پولات تۆمۈرى بىلەن كىر ئالغۇ ياكى جۇۋاۋا بىلەن مانتا شورپىسى ياكى يېمەك-ئىچمەكلەر، بۇ ياققا كېلىۋاتقان دورا-دەرمەكلەر ئەمەس. ھازىر ئەڭ مۇھىم مەسىلە ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسى تېخنىكا رىقابىتى. بۇ تېخنىكا رىقابىتىگە جۇڭگو ئۆزى ئېلىۋېلىپ، ئۆزىنىڭ مۈلكىگە ئايلاندۇرۇپ، پاتېنت ھوقۇقىنى ئۆزىنىڭ نامىغا يازدۇرۇپ، مەسىلەن، تۆمۈر يول، يۇقىرى سۈرئەتلىك تۆمۈر يول دېگەن بۇ تېخنىكا تېگى-تەكتىنى سۈرۈشتۈرسىڭىز، گېرمانىيە بىلەن ياپونىيەنىڭ تېخنىكىسى. بۈگۈن بۇنى ھازىر جۇڭگو خەلقئارادا پاتېنت ھوقۇقىغا ئىگە بولۇشقا ئىلتىماس قىلىۋاتقان. مۇشۇنداق گەپ. مۇشۇ تېخنىكا رىقابىتى. باشتا قاتار ساناپ كەپتۇ. بۇ ئىنتايىن نازۇك. ئەمدى بۇ دېمەك، جۇڭگونىڭ زامانىۋىلىشىش، جۇڭگونىڭ باش كۆتۈرۈشى، جۇڭگونىڭ تەرەققىي قىلىشى، جۇڭگونىڭ كەلگۈسى 10 يىلى ياكى بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتى دېگەن مەسىلىلەرنى چۆرىدىگەن ھالدا تېخنىكا رىقابىتى. ئامېرىكا نېمە دېدى؟ سەن ئامېرىكىدىكى مۇشۇ تېخنىكا تۈرلىرىگە، تېخنىكا ساھەسىگە جۇڭگو مەبلەغ سالسا، بىز ئۇنى چەكلەيمىز دېدى. دېمەك، گەپ ئۈزۈلدى دېگەن گەپ. بۈگۈن ئەڭ ئاخىرقى ھېسابتا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى دەل مانا مۇشۇ نۇقتىغا كېلىپ توختىدى. ئەمدى تاموژنا بېجىنى ئېلان قىلىشنى يېرىم يىل، يېرىم يىل ئەمەس، 6-ئاينىڭ بېشىغىچە كېچىكتۈردى دېسىڭىز، بۇ بىر ئايلىق، 2 ئايلىق ئىش. بۇ كېچىكتۈرۈشنىڭ سەۋەبى نېمە؟ ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ ئىچكى سەۋەبى، ھېلىقى پۇقرالاردىن پىكىر ئېلىش سەۋەبلىرىمۇ يا بۇنىڭدا باشقا سەۋەب بارمۇ، بۇنى بىلمەيمىز. لېكىن جۇڭگو بۇ يەردە نېمە تەلەپ قىلدى، ئۇمۇ بار. ئۇنىمۇ يوشۇرۇپ قالغىلى بولمايدۇ. مۇشۇنداق ۋاقىتتا شۇڭا چاۋشيەندە ھېلىقى كىم جوڭ ئىننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى بىلەن ھەتتا نۇرغۇن كىشىلەر ھودۇقۇپ قالدى دېدۇق. ئەمەلىيەتتە سۈرۈشتۈرۈپ باققاندا بىز باش سوئال قويدۇق. چاۋشيەن يېرىمىنى يادرولاشتۇرۇش، يادروسىزلاشتۇرۇش مەسىلىسى، بۇ چاۋشيەن كىم جوڭ ئۇن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مەسىلىمۇ ياكى بۇ جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مەسىلە؟ بۇ يەردە بىرلا گەپ بولۇۋاتقىنى، بىر يىلدىن بېرى پىرېزىدېنت ترامپ دېدىكى، جۇڭگو سەن چەكلەيسەن دېدى. چۈنكى جۇڭگو سەن ياراتقان، سەن بۇنى پەيدا قىلغان چاۋشيەننى دېمىدى. بىراق سەن چەكلەيسەن، سېنىڭ بۇ يېقىن دوستۇڭ، يېقىن قوشناڭ دېدى. جۇڭگو بەزىدە ئاشكارا، بەزىدە يوشۇرۇن ھالدا بەزى ئىشلارنى قىلغاندا مۇمكىن، لېكىن ھېچقانداق نەتىجىسى كۆرۈنمىدى. بۈگۈن ئاخىرقى ھېسابتا جۇڭگو بىلەن چاۋشيەننىڭ مۇناسىۋىتى ئاشكارىلاندى. دېمەك، كىم جوڭ ئۇن نېمە دېدى؟ مەن ئىككى دۆلەتنىڭ دوستلۇقىنى قەدىرلەيدىغان بىردىنبىر ئادەم. مەن ئاۋۋال جۇڭگونى زىيارەت قىلمىسام بولامدۇ؟ دېمەك، ئارقا پەردە، يوشۇرۇنۇپ كەلگەن پەردە ئېچىلدى. بۇنى كىم جوڭ ئۇن بىلەن ھازىر شى جىنپىڭ ئۆزى ئاچتى. ھازىر شى جىنپىڭ جۇڭگونىڭ نەزىرىدە، خىيالىدا ۋە ياكى دىپلوماتىك پائالىيەتلىرىنىڭ نىشانى سۈپىتىدە بۇ ئارقىلىق يېقىن كەلگۈسىدە يۈز بېرىش مۇمكىن بولغان، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن كىم جوڭ ئۇننىڭ سۆھبىتى، سىياسىي سۆھبىتىگە قانداق تەسىر كۆرسىتىشنى رەئىس شى جىنپىڭ ئويلاشقان بولسا كېرەك. لېكىن زىددىيەتنىڭ ئۆزى ياكى يادرو قوراللىرى مەسىلىسى زىددىيەتنىڭ ئۆزى جۇڭگو بىلەن چاۋشيەن ئوتتۇرىسىدىكى زىددىيەت ئەمەس، چاۋشيەن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى زىددىيەت. شۇڭا بۇ نۇقتىدىن ئېيتقاندا، كىم جوڭ ئۇن بېيجىڭگە بارامدۇ؟ يەنە نەگە بارىدۇ، نەدە تۇرىدۇ؟ ئانداق قارىغاندا دۇنياۋى خەلقئارا ۋەزىيەتكە تەسىر كۆرسىتەلمەيدىغان بىر ئىشكەن. چۈنكى بۇ يەردە بىر نوپۇز باركەن، ئالاھىدە بىر نوپۇز باركەن. بۇ نوپۇز نېمە؟ بۇ نوپۇز چاۋشيەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى يادرو ئاتوم قوراللىرى مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىشتىن ئىبارەت بىر نوپۇز باركەن. بۇ نوپۇزنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىر تەرەپ قىلىدىكەن. شۇڭلاشقا كىم جوڭ ئۇننىڭ كىم بىلەن كۆرۈشكەنلىكى، قەيەرگە بارغانلىقى ھېسابتا ھېچ گەپ ئەمەسكەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇڭا مۇشۇ قارارغا، مۇشۇ تەھلىلگە كەلدۇق. ئەمدىلىكتىكى گەپ، كىم جوڭ ئۇن پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشكەندە ئوتتۇرىغا قويىدىغان مەسىلىلەر نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىرغىچە چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش. دېمەك، يادرو ئۈسكۈنىلەرنى، يادرو زاۋۇتىنى ياسايدىغان، ئۇرانىيۇم ئېرىتىش دېگەنلەرنىڭ ھەممىسىنى بىكار قىلىسەن، چاۋشيەننى پەقەتلا يادرودىن خالىي بىر دۆلەتكە ئايلاندۇرىسەن. بۇنىڭغا كىم جوڭ ئۇن ماقۇل دېيىشى مۇمكىنمۇ؟ بۇنىڭ ئارقىسىدا تۇرغان، پەردە ئارقىسىدا تۇرغان جۇڭگو ماقۇل دېيىشى مۇمكىنمۇ؟ شۇ ۋاقىتتا سىز ئويلاپ يېتىڭكى، ئەگەر پىرېزىدېنت ترامپ بىلەن 5-ئايدا كىم جوڭ ئۇن ئوتتۇرىسىدا سۆھبەت بولىدىغان بولسا، ئەگەر كىم جوڭ ئۇن ھاكىمىيىتى ماقۇل دەپ ھەممىنى ئۆزلۈكىدىن ئىختىيارى بىلەن يادروسىزلاشقا قوشۇلىدىغان بولسا، ئامېرىكىنىڭ تەلىپىنى بىجا ئورۇنلايدىغان بولسا، ۋاقتىدا ئامېرىكا قوشما شتاتلىرى چاۋشيەنگە مەبلەغ سېلىشنى، ئۆزى دەپتىغۇ، 3-ئاينىڭ 5-كۈنى كىم جوڭ ئۇن دېگەن، ئامېرىكىنىڭ چاۋشيەنگە مەبلەغ سېلىشىنى قارشى ئالىمىز دەپ، شۇنى باشلىشى مۇمكىن. ئەگەر پەردە ئارقىسىدىكى جۇڭگونىڭ ئامېرىكىغا يادرو پوپوزىسى، ئاتوم تەھدىتى سېلىش ياكى جۇڭگو تەھدىتىنى ئاتوم يادرو قوراللىرى بىلەن قوراللاندۇرۇش، بۇنىڭ ئۈچۈن چاۋشيەننى ئالدىنقى سەپكە چىقىرىپ قويۇشتىن ئىبارەت، ھىيلە-مىكىردىن ئىبارەت مۇشۇنداق بىر مەقسەت بۇ قېتىم